تاريخ أفريقيا تاريخ جوكونان جيتشتن تاريخ ملكن دخنتن زبزحو تاريخي إذا لم لمحجور إذا بعلت تسقى حجور اتبرو خزبا نزا نخبدو معنقال كبيدو ويزنبر إنك بحال قدامو تحت تزقنو بالشوات مراحتهم نايلا بيرياغن حلف اللوو اتابعال تسقى حجر مراحتا بزفترو عداق تحمس بوليتيكا بأفو مزبرتنا تمرحة عمال العالم كم تأمر تجقونا اتقلز حجر نخد كون تقديده عباية بوتو برز عاتقو جلتات زوارو لا عشلات بمستن حششن عدن زيزم دعسكرو لا دم سب مستاي لب سب مبلع سقا سب ممقاب نبورز توسدلا حجر كوينا بزح مكرا حليفة نايزت انكي مراحتا مخانو مقانتا تفلتا سيادا خلوم جن نسامي إلدون تشارلز تايلرن زركت شاكان ايركب نيو يبحل مكتل حلقة 5 سامي إلدو أسكا غزقنا ناجكانا تاريخون نايلومي أرس وقعنا كخونو مريسني أمالنامو سناي مكتال أبشحن شومون تميتن 4 شوعاتن قل سلسة زخونو أب حبرات منقسات أمريكا بيقلان زقمت أزنبرو سرا بيتات نسألم تقلايو ناب أفريقان ملاسوم بستقبروتن استمسرتت حاقرع أب حبرات منقسات أمريكا تصحيفو بزمس أقوام تمرحا نبانديرا أمريكا تمثل بعالت حانتو قوقب بانديرا تلقحا حارو ودبات عيسا دما بوليتيكاوي هو جمرت نميتن 3 عامتات لايبريا بتي ترويق بارتي استباهل ودب تمرحت أبتا هاجر مرجع بسرعة عقبر قوانتا نبرا اتلوتقن كاب مونغوتوم أب أمريكا استسدومو البوليتيكا هي تايتا هاجر تقاصاصرو ليق عن سرابيتات منهم أب سلطان قمات كابزبل سحلف عين برن سجدده وننت مريت رايكا دمسو خمزلوهم سلسة دنجاجة وتو مريت سمنتلو دقبات ولتي كبوليتيكا هي هاجرهم تقلفهم أب جزع عدم كلا إيزيكا خلو بزد ما منو بوليتيكا هي تايتا هاجر أبي روح دان وديقو اتقلت 100 مليون زبد سحلاي بيراوي بوتهم كاب حدا ميتاوي زي حلفو تشوك أنتو تعبلله البوليتيكا نايتا هاجر كامو كوصار حليفهم بخلنتنهم نوتوم غويتوتوم زنبورو أمريكاوين نممثال زسعرو زنبورو بوليتيكا نياتاتا نوتوم أبتا هاجر تصنعو دقبات حزبتات كم قلاي نحزو كم تحزر إزلوهم فتراتات النغوصرو نسوهم بجيدهم غويتوت نمو خانفتنو اتي ناي موداتا بزمسمر ناب سلطان زمسة بريزيدنت ن30 عامتات كمكتل بريزيدنت خوينو زغلغله بريزيدنت ويليام تولبرت نبره نسو نتنا زايد زخيز نبره مرت حزب نمهدا ገለሱ ጉምታት ኮስት ተጓየ ፕሬዝዳንታዊ መጋየጽት መርከብ ሸይጡ ወጻይታት ክንካሐቀነ ሰራሕተኛታት መንግስቲ ነቲ ውድብ ከኸፍሎ ዝነበሮም 10 ኻሚቲ ዝኸውን ዕሽር ድማ ከም ዝተርፍ ገበረ እንተኾነ ብድሕሪ መጋረጃ ዝያዳ ጥቕሚ ህዝቢ ብዛዕባ ጅቡኡ ዝጭናቕ ሰብ ነይሩ ብምጥፍፋ ማልያ ዘይብሉ ገንዘብ ወነነ ኣባላት ስራ ቤቱን ሓረየ ኣብ ስልጣን ኣምፀ ነታ ሓደ ሓዉ ሚኒስተር ፋይናንስ ገበሮ ነቲ ቃልእ ፕሬዝደንት ባይቶ ገይሩ ኣቐመጦ ሰብኣይ ጓሉ ሚኒስተር ምክልኻል ኮነ ዝተረፈ ኣባል ስራ ቤት ከከም ዕጭው ናይ ሚኒስተርነት ኣምባሳደርነት ወዘተ ማዕርጋት ተሸለመ ላይቤሪያ ጎማ ብምፍራይ ውሪታ ሃገራ በዚ ድማ ንኣሜሪካውያን ትካላት ሰፊሕ መሬት ብምሻጥ በቐንዱ ቁጠባኣ ካብኡ ብዝእከብ ግብሪ ዝሳለይ ነይሩ እንተኾነ ትዝርከቦ ቁጠባኣውን ብሰንኪ ናይ ሰበይሰብ ካሰራርሓን ሰበስልጣን መንግስቲ ብዘካይዶ ስርቅን ባዶ ተረፈ ኣብ 1979 መንግስቲ ቱልበርት ንራእዩ ስምዑለይ ፍርቂ ዓመታዊ ባጀት ናይታ ሃገር ዝኸውን ገንዘብ ሰሊዑ ኣኼባ ውድብ ሓድነት ኣፍሪቃ ምእንጋዶ ከይኣክል ነቲ ቀንዲ ምግቢ ላይቤሪያውያን ዝኾነ ሩዝ ናይ 50 ሚታዊት ወሰኽ ገበረሉ ንሱ ዝሃቦ ምክንያት ኣብ ውሽጢ ሃገር ዝፈሪ ፍርያት ሩዝ ንምትህባዕ እዩ እኳ እንተበለ ከም ሓቂ ግን ንፍርያት ሩዝ ላይቤሪያ ንዝዕብልል በሓቡ ዳንኤል ቶልበርት ዝውነን ኩባንያ ንኸርብሕ ዝወሰዶ ስጉምቲ ነይሩ ህዝቢ ተቃውሞኡ ንምግላጽ ኣብ ጎደናታት ወፀ መንግስቲ ቶልበርት
ኢዶም ንጭሮሖ ዓሚኾም ንሰልፊ ኣብ ልዕሊ ዝወፁ ዜጋታት ኣልማማ ተኹሲ ብምኽፋት ህይወት 12 ንጹሃት ሰልፈኛታት ቀተለ። ዝቐጸለ ወርሓት ኣብታ ሃገር ዕግርግር ዝነገሰሉ እዩ ነይሩ። ባዕሉ መዘዝ ዝጸውዐ ቶልበርት ንመጀመርያ ግዜ ኣብታ ሃገር ተቓውሞ ውድብ ክህሉ ኣፍቀደ። እንተኾነ ተቓምቲ ሰላማዊ ሰልፊ ምስ ጸውዑ ብፍርሒ ኣኪቡ ቐፈዶም። ኣብ ከምዚ ዝኣመሰለ እዋን እዩ ድማ ሳሙኤል ዶ ኣብ ገማግም ባሕሪ ሞንሮቪያ ምስ ብጸቱ ኮፍ ኢሎም ቢራ እናሰተዩ ዘውዕ ዝነበሩ ብዛዕባ ክብሪ መናባብሮ ብዛዕባ ዋሕዲ ደሞዞም እናዕለሉ ጾታ መቀረብ ሞ መስተ ኣብዝሑ ሞ ሃንደበት ንምንታይ መንግስቲ ዘይንግልብጥ እናበሉ ክስሕቁ ጀመሩ። እዛ ብዋዛዋዛ ዘምጽዋ ሓሳብ ግን ፈኸም እናበለት ቁም ነገር እናተቐየረት ከደት። ኣብ 12 ሚያዝያ 1980 ብወዲ 28 ዓመት ምክትል ሓለቓ 50 ዝምርሑ 17 ወተሃደራት ለይቲ ምድሪ ናብ ቤተ መንግስቲ ኣምርሑ። ንዋርዳታት ናይቲ ቤተ መንግስቲ ጥሒሶም ንፕሬዚደንት ቶልበርት ምስ ቢጃምኡ ካብ ዓራት ጎቲቶም ምስ ኣውፅእዎ ድማ 3 ጠያይቲ ኣብ ግንባሩ ዘቢጦም ኣቃበጽዎ። ብድሕሪኡ እሞ የማናይታ ዓይኑ በጥቂሮም ኣውፅዋ። ኣካላቱ ከታቲፎም ተጻወትሉ እሞ ምስ ካልኦት 27 ክከላኸልሉ ዝፈተኑ ኣባላት ሓለዋ ኣብ ሓደ ጋስ ቀበርዎም። ሽዑ ለይቲ ንወተሃደራውያን ኣዘዝትን ህዝብን መንግስቲ ከም ዝተለወጠ ሓበሩ። ተቐባልነት ረኸቡ። ብቕጽበት ናይ ቅድም ሰበስልጣናት ናይ ኣሜሪካ ተወለድትን ዝነበሩ ላይበርያውያን እናተለቕሞ ተኣሰሩ። 14 ሚኒስተራት ሓደ ካብኦም ሓዉ ንፕሬዚደንት ቶልበርት ዝኾነ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ዝርከቦም ተታሒዞም መጹ። ወተሃደራት በቲ ዝተፈጥረ ዕግርግር ተጠቂሞም ናብ ናይ ሃብታማት ገዛ እናኣተዉ ዝረኸብዎ ኩሉ ዘረፉ። ኣብ ጎደናታት ብረቶም እናወጣወጡ ምስካርን ደቂ ኣንስትዮ ምዕማፅን ቀንዲ ተግባሮም ኮነ። ናይ ቶልበርት ሰበስልጣናትን ሚኒስተራትን ብማእሰርቲ ጥራይ ኣይሓለፈሎምን። ክሳቀዮም ክዋረዱን መንግስቲ ዶ ኣዘዘ። ስለዚ ብዘይካ ውሑድ ዝተባለሸው ማይ ምግቢ ዝበሃል ከይወሃቦም ተኣዘዘ። ክሶም ኣጻሪዩ ፍርዲ ክህብ ብሓደ ኮረኔል ዝምራሕ ፍሉይ ቤት ፍርዲ ቆመ። እቲ ፍትሒ ንምሃብ ዘይኮነ ፍትሒ ንምጉዕጣዝ ዝቆመ ቤት ፍርዲ ንኹሎም ብካሕደት ሃገርን ምጥፍፋእ ገንዘብ ህዝብን ተኸሲስኩም ኣለኹም ኢሉ ፍለጦም። ብመሰረቱ ሙቃም ናይቲ ቤት ፍርዲ ዕጮኦም ብፍርዲ ተወሲኑ ዝብል ምኽንያት ንምሃብ ስለ ዝነበረ ግቡእ ክርክር እኳ ክገብሩ ዕድል ከይተዋህቦም እቲ ናይ ፍርዲ መስርሕ ተጠናቐቐ። ኩላትኩም ገበነኛታት ኮንኩም ስለ ዝተረኸብኩም ምክትል ሓለቓ 50 ሳሙኤል ዶኹም ዘጽድቆ ብሞት ክትቅጽዑ ተበይኑልኩም ኣሎ ተባሂሉ በይን ተመሓላለፈ። ለካ መንግስቲ ሳሙኤል ዶ ብይምሰል ፈሪድዎም ስቕ ክብል ጥራይ ዘይኮነ ቀቲልዎም ከዓርፉ ጥራይ ዘይኮነ ኣቃታትልኦም ብኸመይ ኣገባብ ዝያዳ ዘሳቕን ዘዋረድን ይኸውን ክሓስበሉ ይቐኒ። ኣብ ገምገም ባሕሪ 13 ጎዳጉዲ ተዃዒቶም ዕንጨይቲ ተተኽለሎም። 13 ሚኒስተራት ብኣውቶቡስ ናብቲ ክቕተልሉ ዝተባህለ ስፍራ ተወስዱ። ብዕብዳን ዝድብል ህዝብን ምትኳስ ዘዋናወኖም 100 ዝኾኑ ዝሰኸሩ ወተሃደራትን ኣቐዲሞም ኣብቲ ቦታ ጽንዑ። ጋዜጠኛታትን ሰዓልትን ዓበ ረኽበት ከም ዘጓነፎም እናተጓነጹ ዝሓሸ ስእሊ ንምርካብ ክጓነጹ ተራእዩ። እቶም ሚኒስተራት 1 ሜትሮ ተራሒቑ ኣብ ዝተተኽለ ናይ ዕንጨይቲ ዓኑት ተኣሲሮም ዕድሎም ይጽበዩ። ኣብ ፊቶም ናይ ኣሜሪካ ብረት ዝሓዙ ዝሰኸሩ ወተሃደራት ሰንከልከል እናበሉ ንጨመተ ተዳለዉ። ፊስካ ምስተነፍሐ ተኽሲ ኾነ። ነፍሲ ወከፍ ሚኒስተር ካብ 30 ላዕሊ ጠያይ ተኸስከስሉ። እቶም ወተሃደራት ኣብቲ ሰሙን እናዘረፉ ብዝረኸቦ ገንዘብ ይሰኽሩ ስለ ዝነበሩ ብመሰተ ሰኒፎም 10 ሜትሮ ኣብ ፊቶም ሰገተረ ዕላምኦም እናሳሓቱ ንናይ ሞት ስቃይ ሰማይ ዓረግቦ። ኣብ ገምገም ባሕሪ ተኣኪቡ ነዚ ትራጀዲ ዝምልከት ዝነበረ ህዝቢ ግን ናጽነትና ረኺብና እናበለ ጨደረ። እቲ ኣረጊት ስርዓት ኣብኡ ኣብቅዐ። መንግስቲ ሳሙኤል ዶ ከም መኽፈት ሸውሃት ሬሳታት ናይቲ ዝወደቐ ስርዓት ደርዲሩ መንግስትነቱ ኣሃዱ ኢሉ ፈለመ። ኣብ 6 ግንቦት 1951 ዝተወልደ ኣብቲ ግዜቲ ወዲ 28 ዓመት ዝነበረ ምክትል ሓለቓ 50 ሳሙኤል ኣብ ኣፍሪቃ ስልጣን ዝሓዘ ዝነኣሰ መራሒ ሃገር ኮነ።
كساب رابعي كفل مستمهرة بسنك جنزب كأصل بزي مقالو أب 17 عامتو ناوت تدرنا تقصره دو أب جمعة تغسي موادا درتي كم زي نبورو ينقرلو عروا أب فتسمو لكيزي بملاخ نايكالاي درجات مرتو كم زازمي علل انتو خنا حدا كيزي حدا نايدو بافريكا يونيفرسيتي نايكبر معرف دكتوريت أبركتلو مو دو بدحر حجي دكتور يلكم تسوعني يلو أفلته دحر 7 عامد دما كاب يونيفرسيتي لايبريا بملاخ ناي قداماي ديغري تمرتي أتناقيق يمو تمرتي مرقو لهي بلا ساميئيل دون مسوع الواز قبر تحبابورتون ناي بوليسي اندو هاليوم هاجر ناي ممحدار أفلتو هاليوم زمر حلوسنا حساب ونينوم وي بوليتيكاون تفوت إنوم أيكونون سلطان لحزو بحقوم سلطان ترأي نيرو ملكع دا هابن نمبر وعل الناس كاب قربيتي إلان كمزو مسلقو نايدو منقستون سلطان دا نركب نمبر زترف سابون مهارو نبرت فلسفنا كم كلهم بعلواز موس مرحتي مجمريا ساميئيل دو نحفاش كابل شونان مسكتن نسا خوصو زي فتصمو مبسع عتوه بأنصارو جن كمرا حناي تحديش تقامو قنصل حزباو دحنت زتبهالو جونتا سيقبرو ناي مجمريا سوقمتي قواما ونزيفو بوليتيكاوين ودبات مصر رازن كل بوليتيكاو تقبارات كالكيلو وتهدراو حقي مقواجن نيرو سماو وسخ خبدو موز وتهدرات مقبارو قديفكا زمسو لوتين هبران نتا هاجر زمزمز ناي أمريكان نايتوم كاب أمريكا استسدو سفارو لايبراوانن حبتن مرببات بالشونان أيتتنكفن دو نهاجر لايبريا بأواج دحر أواج كم حرافتنا اتا اب سلطان كمسل زتقعلو هزبي اقاولو دو مسس تبحالة حانتا عينة تاكسي ببين اوتيستا انا بلا اب قدناتات كأيعالو مسؤو علواز قبرو بسقطو بسنكي سلطان كساحة وجمرو 15 زخونا عرفتو مستيراوي فرداو مسرح بمبال قتله مراحة تمهارو غازيت انياتات تقوامتي نسرعاتي نقفكم منا تبهالو تأسرو مهورات المنجستو زنكف تمرت قيم حلالفو تنقرو زتبهلو اي قبرون زتبهلو انا تتحزو تقدكتو بوشتا وشتي لعلا بهراوي حيلي كم زوانا عنقره كامل لا افريكا تنقلتنا اكبكو منفسا وحيلو ونينو انا تبهله عقودناتات مونروف يتعلله ايتاي تنكفون حدقان كقدمو كسور اي تسقمون ورق ايار وريقا خمان اي موتن انا تبهله توريه كما حسنا ديم زي وصنا صلاتات دموم ناستين انا بلعني كم زبله منفساو متحات زونن اون تبهله نأجر من قدنا عب لايبريا دم عشلات مستاي سقا سبن لب سبن مبلع نايمو قا منفسكا خمز حيلن كابتئت كم زكالاخلن تغير يقصر نسوم بوغنو 38 تنزقنو فتناتات قتلتن علواتاتن كم زمكنن نعو تقتلتئت جهنا خمزي تسرحتن يعلن نبره كم كلهم ديكتاتورات دو سلطان متجبته استمهرو قداماي تكبار حبت حزبنا هاجرن مزراف نبره نسون جلؤن 300 مليون زخون حبتي كم زقعبتو ينقر الزياده كله يعناو زنبره تكبار نايدوغن نعليتو مالت عليت كرحان حلفاتات نمهاب زقبرو فتناي اتوم كاب 400 حزبنا يتهاجرن لعلي سيكون عليتو كأندنا يسطان مكل خالن سلطان توحبهم ناي ولق حلوان وارياتات بيت منغستون كاب عبالات عليتو نبرو ازي اتا عليت بزترفو زبتات لايبريا نخصلؤن اتسلي كسبق السماي حريو لايبريا ابكينات حد تشميما ግጭታ ናብ ግሮባ ብታሃገራት ለይሙ ንሙሉ እቲ ዞባ ሰበብ ከም ዘምጽእ ኮነ እዚ ሁሉ ሰበብ እናምጽ ኣሜሪካ ዓገባ ይበለቶን ድምጻ ኣሜሪካ ናብ መላ ኣፍሪቃ ዝመሓላለፈሉ ትራንስሚተር ኣብ ሃገሩ ክድኮን ስለ ዝፈቀደ ኣብ ገማግም ባሕሪ ኣትላንቲክ ንዝግበር ምንቅስቃሳት ዝኸውን ሓባሪ ኣብ መሬቱ ክህሉ ሕራይ ስለ ዝበለ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ሞንሮቪያ ከም መመሓላለፊ ኣብ መላ ኣፍሪቃ ዝእከብ ስለያዊ ሓበሬታ ኮይኑ ከገልግል ዓይኑ ስለ ዝዓመተ ንጸጋታት ጎማ ሃገሩን ዝግሕጡ ኣሜሪካውያን ስለ ዘይተንከፈ ናይ ኣሜሪካ ነፈርቲ ኣብ ሃገሩ ብዘይ ክፍሊት ከዓልባን ነዳድኽ መልኣን ሕራይ ስለ ዝበለ ዝያዳ ኩሉ ድማ ምስቲ ዝነበረ ናይ ዝሑል ኩናት ሃዋህው ንደንበ ምዕራብ ስለ ዝደገፈ ኣሜሪካ ስቅያት ላይበራውያን ከይገደሳ ኣብ ጎኒ መንግስቲ ሳሙኤል ዶ ቆመት ንሱ ከይኣኸላ ጁባ ሳሙኤል ዶ ብገንዘብ እናሕበጠት ክሳብ
حدا سلسي زخون منقساو باجت شفنت أمريكا ندو إنك أباطرت نابلوتي كتمرحو نبرا دليتا بزدما بزقبرو لتلو محس انتا أبشاعن 984 أبتا هاجر تقامتو ودبات كهلون مرج أخ قبرن فقده ودبات كويمن سرحن متجمراغن دو علوة حاسب كننا بلا أبالاتن مسار تتحزو أبنا حاسة 948 ننا يونيفرسيتي بروفيسور أموس ساوير فتنا علوة تقبر حاسب كايدو مسأسرو تماهرو يونيفرسيتي تقامو جمرو محرت زي فلدو كلتميت زقون وتهدرات بملآخ نغازرتي يونيفرسيتي أخوبو زلاخم وتهدرات بألماما تخصب بمخفات 5 تماهرو قتلو نقاليهم عرقانو موسيهم قد ገንዘቦም ዘረፈዎም ለደቂ አንስትዮ ተማሃሮ ድማ ዓመጽወን ንስኺ ኣኽሎም ንብረት ዩኒቨርሲቲ ብምዝራፍ 2 ሚልዮን ዝግመት ጉድኣት ኣውረዱ መምህራንን ሰራሕተኛታትን ናይቲ ዩኒቨርሲቲ ድማ ብጠቕላላ ተሰጉ ዶ ፖለቲካውያን መቃናቕንቱ እናኣሰረን እናሰወረን ምሳሸገረ ብፍላይ ነቲ ኣብ ኣሜሪካ ዝተማሃረ ምሁር ስነ ቁጠባ ጆንሰን ሲርለፍ ምስኣሰረ ኣሜሪካ حجس أخلكا كتب التسمعت نسوم زي تفتح كنبكا زحسبنا نا 25 مليون دولار حجز ريخا خصنيخا إلاون أفر على الشيلو لجونسون سير لفتحه جنزبو مستقبلجن كم زلمرو مسارو قد سلا بأنصار نايدو مفررع أبتا هاجر المجمرة جيزي كلهم زيكاتات بمعرة كدمس استفادلو أب 15 تقمتي 1985 استقبر مرجع نمعالتات بأغرو تقعيزو نام نقطاتات مرجع إنا مسأ نساعاتات ريقات تسأبينا أتوه 750 شح وي حدث اللي سيت كابهز بنايتا هاجرات مسأ موصار دمت تجميرو نقرات أنصار دو كوخدو متجمورو جن اتخوميته مرجع تباريرو دو بزمارسهم أبالات قبيلو تتكيو قوزرا كم بحدش كم زكاية تقبره دحر قلتا سومون دما أب 29 تقمتي ساميئل دو ب5 نتبت 9 ميتاويت كم ساعة تنقره أمريكا مرجع كايدنا 100 ميتاويت تعاويتنا أبزو بحال الأفريقا دو 49 ميتاويتنا هسبو كم زي مرسوه مأمانو نبعدو كتابا عقبا بمبال مرقسي أفلتت دحر حد ورحي نايز مرجع جن أب 10 تحساس 1985 እቲ ምስዶ ብምዃን ዕልዋ ዝገበረ ድሓር ግን ምስዶ ስለስተ ጸልአ ካብ ሞት ኣምሊጡ ኣብ ስደት ዝነበረ ቶማስ ኩዊንኮባ ካብ ሰራልዮን ተበጊሱ ፈተና ዕልዋ ገበረ ወተሃደራውያን ማዓስከራትን መደበር ራድዮን ተቋጻጺሩ ዕልዋ ከም ዝተገብረን ኣብ ዝሓፀረ ግዜ ምርጫ ከም ዝግበረን ኣቐዲሙ ብዝተመልአ ድምፂ መልእኽቱ መሓላለፈ መግዛእቲ ዶ ዕቂልዎ ዝነበረ ህዝቢ ላይበርያ ኣብ ጎደናታት ወፂኡ عللن سعسعن عللتو اغن ننوح تصنح اي نبرن بحاجز ولقاو حلوتن كاب عليتو زململوم ابالا سراويتن دو سلطان تمليس حزه عللتا بحزن تتكأمو لايبريا سلمتت ودابت علوا كوينكوبا كاب كتما مونروفيا وسيل كاب زركب غزان كلو ترخيبو تتحزه اديون كتلليو خمزي تقل كوينو مستقد كتا ناما اكل عداكا توسيدو بأماي زغصر حزبنا رأيو فرو تقبله نفسو تبيحهم أكالاتو خرتيفهم أما أكل عداقا بلعوه أبت تقامو إدنيروهم سبهلو بفلاي دما كيونكوبا سولد اللهم أبالات عليت جيو كأندك الديات كونو بس تكبار دما لايبريا داقم نابزيت ملسو قعزو عليتاو قجت أمرحت عبدرو كريسماس شحن 989 بچارلس تايلر زمرحو ميتو زخونو عطقات أنصار منقصدو نموغا هاقراو قنبار حربنياتات لايبريا بزبل سم كاب آيفري كوست تصاليقوم ناب سميناو خفال نايت هاقرا مرحو چارلس تايلر اب أمريكا بعود سنة قطبا زتماره اب مجمري عمتا سلطان دو كم حالة عدقو خوينو السرحن سب نبره مسكوين كوبا أزمان سلز نباروغن كوينكوبا بدو كهدان متجمرة تايلر ون سدت ناب أمريكا مرحة تايلر بلشوي نيرو
ስለዚህ ዶ 900,000 ካብ ካዝና መንግስቲ ሰሪቕ እዩ እሞ መንግስቲ ኣሜሪካ ኣሲሩ የረክበኒ በለ። ኣሜሪካ ኣሲራ ናብ ሃገሩ ክትልእኮ እናተዳለወት እንከላ ንዋርድያታት ቤት ማእሰርቲ ጉቦ ሂቡ ኣምሊጡ ተባህለ። ቁርብ ከይጸንሐ ድማ ኣብ ምዕራብ ኣፍሪቃ ተራእየ። ብዙሓት ግን ነዚ ብጉቦ ኣምሊጡ ዝብል ዛንታ ኣይሰማምዑሉን። ተይለር ህዝቢ እናዓጠቐ ተጓዓዘ። ዶ ካብ ዓሌት ክርሃን ዝመልመሎም ወተሃደራቱ ናብቲ ተይለር ዝንቀሳቐሰሉ ከባቢታት ብምልኣኽ ነቲ ምንቅስቓስ ክጭፍልቕዎ ኣዘዘ። ዲስፕሊን ዘይኮነሎም ወተሃደራት ዶ ግን ዓድታት እናቃጸሉ፣ ህዝቢ እናዘረፉ፣ ደቂ ኣንስትዮ እናዓመፁ፣ ሰብ እናቐተሉ ተጋዓዙ። በዚ ዝኸሓነ ህዝቢ ናብ ሓይልታት ተይለር ብብዝሒ ተጸንበረ። ተይለር ብፍላይ ህፃናት እናመልመለ ኣዕጠቐ። ንህፃናት መስተን ሓሽሽን እናሃበ ኣብ ውግእ ክደፍሩ ተባብዐ። እሱራት ፈቲሑ ናብ መስራዑ ጸንበረ። እቶም ህፃናት ብመስተን ሓሽሽን ምስ ደንዘዙ ካብ ሞት ክከላኸለልና እናበሉ ልብስን ባርኳን ደቂ ኣንስትዮ እናወደዩ ደም ህፃናትን ዘቐተሎም ወተሃደራትን እናበልዑ የዕፅምቲ ግዳያቶም ኣብ ክሳዶም እናንጠልጠሉ ዓለም ብስምባደት ትሪኦም ጽሉላት ቀተልቲ ተቐየሩ። ተይለር ነቶም ከም ዝገበሩ ህፃናት ማዕርግ እናሃበ ተባብዖም። ህዝቢ ረዓደ እሞ ገዞ ሓዲጉ ተሰደ። ልዕሊ ፍርቂ ህዝቢ ናይቲ ሃገር እግሩ ናብ ዝመርሖ ሓጽ በለ። ሓይልታት ተይለር ብፍጥነት ናብ ርእሰ ከተማ ሞንሮቪያ ገስገሱ። ብፕሪንስ ጆንሰን ዝምራሕ ካልእ ተቋሚ ምንቅስቓስ ብወገኑ ብሸነኽ ምብራቕ ናብታ ርእሰ ከተማ ገስገሰ። መንገድታት ዝተዓጽዎ፣ ኤሌክትሪክ ዝተሓረሞም ተቐማጦ ሞንሮቪያ ብሕፅረት ቀረባት ተሳቐዩ። ሕሉፍ ሓሊፎም ዝበልዕዎ ምሳኣኑ ከም ከልብን ድሙን ዝኣመሰሉ እንስሳታት ዘቤት ምብላዕ ጀመሩ። እቶም ካብ ቀቢላ ክርሃን ዝኾኑ ወተሃደራት ዶ እንተዘየለ ላይቤርያ የላን ኢሎም እናጨርሑ ከም ደስ ዝበሎም ህዝቢ ቀተሉ። እዚ ኩሉ እንክፍጸም ዶ ካብቲ ሃገር ንኽወፅእ ወይ ስልጣን ንኸረክብ ዝተዋህቦ ምርጫ ዕሽሽ ኢሉ ኣብ ገዛ ተቐሚጡ ምስ ያዕርኽቱ ዳማ ክጻወት፣ ምስ ሰበይቱ ብቴሌፎን ክዕድል፣ ናይ ቅድም ፊልምታት ክዕዘብን ሬድዮ ቢቢሲ ክሰምዕን የሕልፎ ነበረ። ድሕሪ ብዙሕ ውረድ ደይብን ምዕፅንታን ኣባላት ዓቃብ ሰላም ምዕራብ ኣፍሪቃ ናብቲ ሃገር ኣትዮም ኣይዓረፉን። ከነላ ዝበኩም ኢሎም ለሞን እሞ ኣብ 9 መስከረም ዶ ኣባላት ዓቃብ ሰላም ብዝኣተውሉ መብፅዓ ኣብ ቤተ መንግስቲ ዝሃነጾ ጽኑዕ ዕርሉ ገዲፉ ምስ 70 ዝኾኑ ወተሃደራት ናብ መእዘዝ ነቑጣ ዓቃብ ሰላም ኣበሉ። ኣብኡ ከለዉ ግን ተኹሲ ተሰምዐ። ምንቅስቓስ ዶ ክከታተሉ ዝቐነዩ ሓይልታት ፕሪንስ ጆንሰን ብዝፈነውዎ ሃንደበታዊ መጥቃዕቲ ዶ ክልተ የጋሩ ብጢት ተሓማሽሹ ተማረኸ። ናብቲ ናይ ፕሪንሰን ጆንሰን መእዘዝ ነቑጣ እናቐጥቀጡን እናጋፍዑን ወሰድዎ። ስቓዩ ዓለም ንኽሪኦ ካሜራታት ተጸዊዐን ሰነድኦ። ክዳኑ ገፊፎም ሙታንቲ ጥራይ ገይሩ ገጹ ብደም ተሓጺቡ ብጉስጣ ሓቢጡን ይርአ። ኢደይ ፍትሑኒ ንወላ ሓደ ሰብ ኣይቀተልኩን እናበለ ይልምን። ጆንሰን ቢሩኡ እናጨለጠ ዝሰረቕካዮ ገንዘብ ኣበይ ኣሎ ተዛረብ ኢሉ ክሓቱ ይስተውዓል። ዶ ዝሰረቕኮ ይብለየን ምስ በለ ጆንሰን ሓደ እዝኒ ቁረጾ ኢሉ ይእዝዝ። ዶ እዝኑ ተቖሪጹ ክእዊ ጆንሰን ነታ ዝተቖረጸት እዝኒ ክበልዓ ዓለም ብኻሜራ ረኣየት። ጸኒሓ ካልእቲ እዝኑ ተደግመት። ደድሕሪ መርማሪኡ ቃላት ክደግም ተኣዘዘ። ኣነ ሳሙኤል ካንዮን ዶ መንግስቲ ከም ዝተገልበጠ ይእውጅ። ንሓይልታት ምክልኻል ናይዛ ሃገር ድማ ናብ ፊልድ ማርሻል ፕሪንስ ጆንሰን ኢዶም ክህቡ ይሓትት ብምባል ብኣስገዳድ ቃሉ ሃበ። ሳሙኤል ዶ ኢድ ሸናሒት ጸናሒት ከም ዝበሃል ብዝዓየረሉ ዕያር ተዓይሩ ናይ ኢዱ ረኺቡ ኣብ ዝቐጸለ መዓልቲ ዝተቆራረጸ ኣካላቱ ኣብ ዓረብያ ተቐሚጡ ኣብ ርእሰ ከተማ ሞንሮቪያ ንምርኢት ክዛወሩ ዓለ። ላይቤርያ በቲ ንሱ ዘናኹ ሰሓዊ እናለብለባ ድሕሪ ሞቱ ንዓመታት ተሳቐየት። ንሎሚ ኣብዚ ኽንዓጽ እኳ እንተኾና ግዜ ብዝፈቐዶ ናይ እነ ቻርልስ ተይለር ታሪኽ ሒዝና ምቕራብና ግን ሰይተርፍ እዩ። ሰሰናዩ